ما ناظرت للروض الخضير يرتعش قلبي والاعجاب اربكه. قالها شاعر يحب ابها كثير والفراق اضنى فواده وادركه. يا مناظر عانقت صوت الاثير، يا مرابع طيبة ومباركه، يا سلام الله على سودة عسير والتحيه للملك والمملكة. يا مرحبا بعداد ما سرت وتسير، من ديرتك مع كل درب تسلكه. ما يجهل الشجعان واحد فيه خير، اللي لهم وقفات وقت المعركة. يا حسين سلم لي على مراد العسير، ناس لهم وقفات ما هي فبركة. واهل بلاجيك لها وقع خطير، واللي رفع خشمه عليهم تفركه. الشاعر حسين المرادي من أبناء اليمن الأحرار زار أبها وتغزل فيها وشكر وثنى على المملكة وحكامها، وعجبتني أبياته ورديت عليه. فأنا أقول مرحبا وإعداد همال الغزير، بارق يجلام من الليل أحلكه، عن جنوب الدار والشعب الغفير، وعن سمو المجد الأسمى وصوكه. يا اليمان الحر، يا السيف الشطير، يا المراد اللي وفاكم ندركه.